Voilà, Azul Flaouen. عندنا غال ديزا زوال الماتش بوسيكيت ولا انا في ماتش نول ودنا سفر هذا السبب اللي نوز ان بيوتو بي تو سا ولا بليك ليكيب ديبلاسي نخمر لون ديبلاسمون ولا ما سيكي انا كان ميم دوميني دي لا دوزيام ايتون نخدم ماتش نول اون فا ريميرسي توجور لي جوار باسكو سي لي جوار كي يكملن لا سيزون لان ذا غاز جوسكو جو دو جو دوي كنا نبدي سن مازال توجور ونلحق نوز اوبجيكتيف جو بونس كو الفوتبول اللي انسي دي فوا تربح دي فوا تخمض ماتش نول مي توجور اون ريست ديريير لو ستاف ديريير ليكيب اي لي ديريجون سون سوليدير جو بونس دو غالار parce que c'est que je suis gagné l'opinion publique n'a les supporters de la GSK parce que ils n'arrêtent pas de m'appeler de Sewolin n'est-ce que Guy chef Mlani n'est plus président de la GSK jusqu'à la preuve du contraire je le suis je reste si je pense qu'ils peuvent faire sans réunion sans PV pour l'instant. Regardez qui commence la réunion, ils n'ont pas encore saisi, mais de sixième avec Lucien Rachoun, c'est un reposté, un répondu. Je pense qu'il y a une chose, mais c'est qui ça va se retourner contre eux, parce que c'est que la GSK a besoin de la stabilité, a besoin de la sérénité, parce qu'ils ont négé, c'est qu'ils veulent hamler l'intervention de la GSK. لو كان محسوب ساعه شويه النيف هذا سنه تقيم من الطابله يدنا باش كنا باش كنا لا جي اس كا تحوج يوك اقبل يوك مثلا دمايله كل قبيله دمايله باش كنا فالا بوستي فيها لو سومي باسكو الا قرار تسني مثلا ساكي عندنا غير 2018 اسمي 2018 ديك السن ملي كلان داس الواي ملي كلان داس الواي عندنا لا نوكا ذاك ولا ياكل ثورا من تل ما ولا نيا طافاي كي سفي بوندون 3 زون سا كومونس ا دوني دي فيري ثورا فغان اتبيتور بين لا بون ديناميك نا اتبيتور بين لو كونسي دادمينستراسيون نا وكا ذيك كلان يوك يقدش نيت تبع لا جي اس كا سون باسكو يوك دا المولود ثنياك وكا ذيك كلان وكذا كمال عبد السلام تو سا باسكو ندو كل نبغى ادنا نفت قبالي تبغى ادنا تبع لا جي اس كا سامكانيش مي وي كيزم انا بيرتور بين جو بونس كو يوك مزان ان دا مال لي سي بوت تبع لا جي اس كا زام بلي كقران على الكوفريد العالي وكا ذيك دو سان دو سينا بو سيرفي لا جي اس كا و سان بو نو كاسي لا ديناميك باسكو لو شوز نيغاز نساكي نو هنا يا 8 ans يصوغنا ان نصوغ تورا تسوالين بلي كذا دي لا فورماسيون سا مارش بيان لي جون نو سوم ان تران دو لونسي لي جون نفكا يوك لي موان يقلقن باش كنا ساكي تابع لا جي اس كا سي لي دوغال سام كونيس نعرف تلعب سور توجور لا جي اس كا جولي تيت جو بونس كا سنينا كان يوكي قيمت كان ترونكيل باسكو كون ويا كون دي ديستابلين لا جي اس كا كون ويا كبغانا دي رازن لا جي اس كا كنا ستغزام يا 10 ان يا 8 ان باسكو سلام مثل حماك ديو نوس الواي ولا مساني تصوض من لا جي اس كا اسمي وين كسن في ولا ياكل ولا شنو ديوس انا ساكي عميد نوسان كنيا نخمل دي غالنا نفغاز دناد ادناد عندنا تبع لا جي اس كا سامكونيس شاك سيمان نا شاك 15 جور تسفرون اون ريونيون تسفرون توجور تسكند لي فوز فورماسيون دي فورماسيون بور نو كاسي بور نو بيرتوربي عقلنا اون بلاص نو سوم لا اون ريستون لا كنسيه هو سلا والله العظيم انا نفكر غير من وجه سكلا دانيال كويت السنين غير مثلا انك ماشي الشباب بدا ديال السنه هذه الطفله جي اسكا نعرف اي تمولو دا قد السنه هذه يبدل نعرف بيتر بيل لا جي اسكا باسكو لا جي اسكا لا نوكي ديكس لا نسيد في هذوك لا نوكسيد في لي سيبورتا ترافير لو موند ساكي نقبل هذا انش ثاكي ما يساد الناس اللي نعاود يفيد لا جي اسكا تحوج ثادوك ليه تحوج ثاسو سمير تحوج امذا الناس هذه فكن المعاونه اتسالين ذا ساون ماشي اللي وكذا يبغى ماشي اللي وكذا تيازن ادياس يون اثي دينا اثي دعوزا يون اميريشن طفلا جي اسكا كاين شي تيكزيستي راك ديال الموند داكي اثي دينا اثي دعوزا ستان ديفي جامي ديال لا تيت نتاع لا جي اسكا جو بونس كو نو سوم اوني بور pour notre club parce que nhammel le club bagia snif kok elin sa'a ani sa'ad gdam naf nfki le club bagia kin lak wdagia je pense que de nifa de point nasmi wala blik da gan salary points wagadi ti point le kun nous sad nad qla dagia di swa yuan mlah qla dagia tnaf avec tout nos maya swa si de menna swa si jahdna swa si da menna on dit encore oui qu'ils ont rien à espérer tu vas la seguir خدمنا يعني خدمنا اسما ديال البي في هاد جكاع البي في نستنى كنا ما كان غير بوستي باسكو يوك
يوك الحوايج ثاني غير فاسن هنا ساكي كو لي ستاتي كو القانون ثاني غير فاسن هنا باسكو اي بيف ريان فير اي بيف ريان فير افيك لو بيفي دانستالاسيون اغينسون اي بيف ريان فير زعما كان بالك لي لي تواليت حاشاك جي لي ريسبكت ميم با سي با سون با دي اكسيونير ديجا يو ديك سيت باسكو زعما مثلا دينا لي اكسيونير بوندون 10 ans شتي بوني لا جيسكا إني داك ديك دي ناسيسما و اكيد ناسيسما و دف كان يغال نسن و دف كان تذرب نسن من هنا يغازن فكان يعني دف كان لي زمان مي فكان دي غال نسن هنا خدم سيو لو تيرا دون لي مومون ديفيسيل مثلا تولد داكي بالدن بالدن كي سيو ثلاث سوا وي كي دون لي مومون ديفيسيل ولا ني زون كيتي لو تيرا سوا فوالا دو غال نسن ماجي جامي ذي الموحال ذي الموحال ذي الموحال سنعية مولود تي اسيم تي ريسبونسابيلتي ني تخدم سيكي ليستوار فات كونداني L'histoire va te condamner. Et vous savez, c'est une histoire, je vais te paradis entre les mains des voyous. C'est une cobblera. Jamais. Jamais, jamais. Avec son pivisme, il y a des méchants. En Norsan ici, il y a Waïs. Moi, je n'ai pas assisté ni à la réunion, je ne suis pas au courant de. Je suis directeur général. Avec le conseil d'administration actuel, je ne suis pas au courant de l'Assemblée générale. On a fait une preuve devant la justice. Vous avez une salaire à 5%. Ça va ? Vous avez une salaire à 5%. Et la justice a répondu même qu'il y a plus de 20%, même qu'il y a plus de 80%. Il y a un PV, de notaire qui a fait une statue en 2012. Donc, on a une salaire négatif, une salaire courant. Ainsi, la justice, justement, chaque année, ils vont revoir le coup d'un steak. Réévalue le capitaine. Lui dit que l'Assemblée d'aujourd'hui est adéquate avec les statuts. Sinon, quelle est votre réponse, tout simplement? Je pense que tout est clair. Les statuts 2018, déjà, ni Sami Idriss, ni Aït Mouloud Dakhnsen, il a eu une glane. Je pense que Assegui, je m'en ai dit, Assegui, Kinya, Nsa'a. Nous avons une saisine de la part du commissaire Comte. Anda nous a saisi pour remplacer deux membres du conseil d'administration. Ça veut dire qu'il n'y a aucun problème ni de la gestion du club, ni du conseil d'administration. Justement, prochainement, dans deux jours, trois jours, on va installer les deux membres du conseil d'administration. Ils ne sont plus majoritaires. En 2012, en 2018, en 2016, ils ont صن في الاسد نشتاقي لك نساعد دوك انا نتراجو اردوينا البي في اي نسن ميت البي في اي نسن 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 ولاش لاكسيونير ماجوريتير ماس ما ديلي لوغمونتاسيون دي كابيتال زعما بوز لاكسيونير ماجوريتير هذا سبت Il n'y a pas d'ouverture du capital, c'est impossible. Ne parlez pas de l'ouverture du capital. Parce que tu as l'augmentation du capital, on aura l'ouverture du capital. Parce que il y a beaucoup d'anomalies. Yuk, les libéraux pendant 2010, 2012, tout ça. Ils ont manipulé yuk. Les libulants, ils ont manipulé les statuts, tout ça. Mais c'est leur blic. L'enrachir. On a le conseil d'administration, on a l'assemblée générale, on a nous le président du CSA, de l'Istatut de Sénat. En 2018, on a dit. On a dit, on a dit, on a dit, on a dit, on a placé Samidès. Samidès, il n'est plus le. Il est le président du CSA en 2018, non, en 2020. Je pense. C'est vrai qu'il n'a aucun pouvoir, ni qualité, parce qu'il y a une réunion. Parce que l'un des gens s'y fait, l'un des voyages s'y fait, l'un des voyages s'y fait, parce qu'il est satisfait, même à l'Ivka Karoïs, parce qu'il lui a promis une certaine chose, il a fait ce chef Mlal. C'est qui ? Alors, je suis dérangé, je suis dit, le chef Mlal. Il y a une autre chose qui est en train de se faire. ولا على القانون فوا بلي كاين نخدم على القانون باسكو نسعى لي ستاتوي نسعى تو لي زارغيمون افير فالوار نتراجو البي في اكس ما داون البي في اكس نتراجو مليح مليح وجع هذا السيكس ما هي داون البي في اكس سنا ما كاينش نواجبها كوشا ثاني غير فاسنا انا بور لي سوبورتير او اي بار دانومالي كلوت هضروا انومالي كل كي لي سوبورتير شي دا سوبورتير انا ولي سوبورتير كي قاعد دا نورمال Non, il y a des anomalies. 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 Il
يعني صار خلص اللي داتيك سوالات اي تو سا فهمتي دم الساقي لو كنير دا شو نساع غير فاسنا نساع رابور نساع بي بي دي كوميسار كونت ادينان اون فا بلاسي عز دين ملل يقموثن فلا سي عفا ربي نكني اون فا اوبتي نساع لو طون 3 موا دو لا مورينيس من بعد نساع لو طون ما ثوالي ملو دون سي خمن تم زوث اون انولي باسكو ساين هذا وساين لا كاليتي ني القانون خدمنا ويقيس القانون ويقيس عن دي جون كي لي بوس ديريا نخدم لا بريسيون باش كي نير بيتوربي نحمل انا تبع ثقي كل حمل انا تبع ثقي شدي وين كي هذاك اش هذا ولا كني ذاك بيسك نو ليش تفنش عليه كيفي ذاك اش هذا الشيء من كين اش هذا الشيء من كين اي ولان دون لي مومون ديفيسيل اي ولان اسمي تحصل دي تونس انا وي ياكل لي دا لو داني ديك السنه شدي في كذا شقعه وني غادي يسير لي في ديمير لا جاس كتلعب في لا ريليغاسيون ناسو لا باسكو ديرونجات لي بوات اي سون فيرمي لي بوات اي سون فيرمي سي نهايه مولود خاصو طمع هذاك الشمر دوك طمع عليك طمع عليك هذاك الشمر على الكونسي دادمينستراسيون يغلق C'est moi qui décide, ça va. Je suis le président du conseil d'administration. Mais on est comme le Hadja, le Kenya, l'un les statuts, l'un les arguments, l'un la tasse de la Hawaii. Quel conseil d'administration ? Quand vous êtes actionnaire majoritaire, vous êtes chez lui, là-bas. Quel conseil d'administration ? Si, il y a un conseil d'administration. Parce que nous avons fait une affaire en justice. Pour faire valoir, il y a un certain nombre de l'Hila, mais chaque année, le CSA, il est majoritaire. L'Hila, nous sommes en justice, Inch'Allah, dans peu de temps, la justice a donné le verdict, a dit que les Ouïghurs, ils ne sont pas majoritaires. Les Ouïghurs sont en train de. Ils sont en train de se faire. Je pense que tout est clair. Mais les clans avaient une clinique de la guerre pour l'intérêt de la GSK. Ni personne, ni X pour l'intérêt de la GSK. Ou la guerre va être durable. Nachab Abdou Yegir, les portes sont fermées à vie. Mais je me dis que ça a été fait. Ça a été fait. Ça a été fait. إني عندي لو كان ضرب غير نقيم وكار طفلة نكيني إضلين عمس الدردين جي لانسي أن أبل pour l'union les gens paraît-il semble-t-il ils ont pris ça pour la faiblesse نداخي وقيلا عثن ذاين فشلين et tout ça je réitère encore mon soutien j'ai dit et je le répète عثن من لرتو يكيسي دينا إن normalement نقيم عطا طفلة يوكنا المعاون أنا في ثلاثة بعثك. لكن أنا أصلاً سنية وان طاق أنسيان جوار وان طاق فيس دو كلوب أما لكن أمي ممدو كالي وكي لعب دي لا جيسكا نبغى لونيو ويكذا كي كيو انتربريتي أطرما لا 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 ما ديكلاراشيو ان ديزون بليك سيت اون فورم دو بيبلس محسوبات نتحوثا إوا كنا نروح إما لا سنين أثورا شيتورا ويكذا ويكذا جو دي بيان ويكذا كي لون دوني اون موفيز انتربريتاسيون أشنين أقل مثلا دسلام نكون أقل هذا كي أنا ما أكني دينا شريف ملال أنا ما نجايزة من نهضة خلت تنفع تاكي الجيرة الوحوث أدف كما فودي كالسن باش أكني تنفع تاكي كي توجوردوي دون جو بوزيسيون جالي دي فافورابل بيسك تو الموند دي كونتون دي ريزولتا أكتوال أدروح أنا المعاول المعاول ستادي كونجو دي المعاول ستادي أدف كن أدعاون بيسك بيسك يزام لا جيسك تو سو كي يزام لا جيسك دوا فينير ايدي لو كلوب باكي أسو بروبوسي أنكور دافونتاج pour pouvoir gagner quelque chose en fin de saison. Mais malheureusement, ma déclaration a été interprétée autrement en disant public oui, ouais, tu as un Zayen ou je m'en ai tout. Eh bien, c'est le cas là, qui m'a dit que je n'ai rien. Voilà, tout simplement. Puisque l'interprétation, au lieu de dire Mouloud Ibboud, il a fait une déclaration de sagesse, et c'est où est-ce qu'il a été interprété. أدروحنا المعاون أكقارن دفشل فشل متوقع أم كي كان فشل أوني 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 دو أوني سيكيام أفي كات ماش دو روتار إي أوني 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 برومي دو كروب ميم سي سي مومونتاني جو جو با جو با أنكور مونفرامي بور دي ساين بوب مي أن توكا لي ريزولتا سون لا سيت إكيب لا كي أيتي جوستومون كوندامني بار لي ميم بيرسون كي أون دي كسيتي سو جوار دو كاتي كو لا ديريكسيون كاتشا وين إكيب الهاوية أوجوردي أون لا بروفي الكونتراي مالوريزمون Au lieu de se taire, comme je l'ai dit, pas de silence, un équipe, on va terminer la saison, venez à Mahouen, si vous ne voulez pas venir, laissez la direction terminer la saison, une fois que la saison est terminée, on fait le bilan, si Miller doit partir, Ribou doit partir, Kandour doit partir, on partira. Mais,
À la fin de saison, on fera un bilan. Si les gens sont satisfaits, moi, ils ne sont pas satisfaits. Celui qui échoue, Mathieu de la Rébadini, j'ai échoué. Point.